الله لا إله إلا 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 الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويمحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قطب الشهيد الحبيب عبد الله بن علبي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل لكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സൗണ്ട് ക്ലിയർ ഉണ്ടോ ഇല്ല എന്തൊന്നും സ്ക്രീൻ തന്നെ മങ്ങി കാണുന്നുണ്ട്. നെറ്റിന്റെ പ്രോബ്ലം ഉണ്ടെന്ന് തോന്നുന്നു. ശബ്ദം ക്ലിയർ ആണോ അല്ല എന്നുള്ളത് എഴുതി അറിയിച്ചോളൂ. എപ്പോഴെങ്കിലൊക്കെ കാണാൻ പറ്റും ഇൻഷാ അല്ലാഹ്. റഫീഖ ഗസ്റ്റുള്ളവർക്ക് എടുത്ത് നോക്കി, എനിക്കിവിടെ ഒന്നും ചെയ്യാൻ പറ്റുന്നില്ല. സൗണ്ട് ഓക്കെയാണ്? സൗണ്ട് കൂടുതലോ കുറവാ, ചിലമ്പലോ പൊട്ടിപ്പിരിക്കൽ എന്തെങ്കിലും ഉണ്ടോ? എനിക്കിവിടെ ഒന്നും കേൾക്കൂല. അപ്പം എഴുതിയാലും മനസ്സിലാക്കി. സൗണ്ട് കൂട്ടണോ കുറക്കണോ? ഇൻഷാ അല്ലാഹ് അഷ്റഖ ബൈത്ത് ചൊല്ലിയിട്ട് നമുക്ക് മങ്കൂസ് മൗലിദിലേക്ക് പൂർണ്ണമായിട്ട് ചൊല്ലണം എന്നാണ് കരുതുന്നത്. നെറ്റ് സമ്മതിച്ചാൽ ഇൻഷാ അല്ലാഹ്. എന്തെങ്കിലും എഴുതിയാലേ മക്കൾ കാണുള്ളൂ, പറഞ്ഞാൽ കേൾക്കൂല ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഫലമ്മാ ആന ആവാനു മൗലിദിഹിൽ കരീം വഹാന മഖദമഹു ശരീഫുൽ അലീം സ്വഅശാഉഷുൽ ഇശാറത്തി ബിൽ ബിശാറത്തി ലിഅഹ്ലിൽ അർളി അജ്മഈൻ ഫമാ അർസൽനാക ഇല്ലാ റഹ്മതൻ ലിൽ ആലമീൻ ഫഇൻദ ذلك حفت بأمه آمنة رضي الله عنها فعند ذلك حفت بأمه آمنة الملائكة الأبرار تحجبها بأجنحتها عن أعين الأغيار فوقف عن يمينها ميكائيل عليه السلام وبين يديها جبرائيل عليه السلام ولهم زجل بالتسبيح والتقديس والتهليل للملك الجليل وقبلت الحور العين إلى أمه آمنة رضي الله عنها تبشر بأنها من جميع المخاوف آمنة وتنوب عن القوابل البشرية بالسعادة الأبدية والغرة القمرية وطلعة المحمدية أخاذها المخاض واشتد بها آلامه فولدت النبي صلى الله عليه وسلم كأنه البدر في تمام. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. റഫീഖ യൂസുഫ ശബ്ദം എങ്ങനെയുണ്ട്? കുറവുണ്ടോ? എഴുതി അറിയിച്ചാൽ മതി. കുറവാണോ കൂടുതലാണോ ചിലമ്പലാണോ ഇനി കൂട്ടണോ കുറക്കണോ? എനിക്കിവിടെ ഒന്നും മനസ്സിലാവില്ല. ക്ലിയർ ആണ്? കൂട്ടും വേണ്ട കുറക്കും വേണ്ട. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. ഇപ്പൊ ചൊല്ലാൻ പറ്റുന്നവരൊക്കെ കൂടെ ചൊല്ലിക്കൊള്ളു. ഇന്ന് നമുക്ക് രാവാണ്, നാളെ 12 ആണ്. രാവിലെ ചൊല്ലാൻ പറ്റിക്കോളും, ചിലപ്പോൾ സമയം കിട്ടുക എന്നൊക്കെ വരും, മദ്രസകളുണ്ട്. യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സ്വലവാതുല്ലാഹ് അലൈക്കും അശ്റഖൽ ബദ്റു അലൈനാ فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سروري يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور
يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم من رأى وجهك يسعد يا كريم الوالدين حوضك الصافي المبرد وردنا يوم النشور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم ما رأينا العيس حنت في السورى إلا إليك والغمام قد أضلت والملا صلوا عليك وأتاك العرض يبكي وتذلل بين يديك واستجارك يا حبيبي عندك النبي النفور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم حينما شد المحامل وتندوا للرحيل جئتهم والدمع سائل قلت قف لي يا دليل يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحو هاتيك المنازل في العشايا والبكور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم كل من في الكون حام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم في معانيك الأنام قد تبدت هائرين أنت للرسل الختام أنت للمولى الشكور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا نبي
سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم فاغسني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور فاز عبد قد تملى وانجلى عنه الحموم فيك يا بدر تجلى فلك الوصف حسين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لسيئاتي أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العثرات أنت ستار المساوي ومقيل العثرات عالم سري وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله سبحانه وتعالى നമ്മളിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അടുത്തത് നമ്മൾ ഓതാൻ പോകുന്നത് മങ്കൂസ് മൗലിദാണ്. പ്രവാസികളെ സംബന്ധിച്ചിടത്തോളം നാളത്തെ പുലരിയിൽ നമുക്ക് അതിൻ്റെ കൃത്യസമയത്ത് ചൊല്ലുക എന്നുള്ളത് നമ്മളെ സംബന്ധിച്ചിടത്തോളം പ്രയാസമുള്ള കാര്യമാണ്. നേരം വെളുത്ത ഡ്യൂട്ടിക്ക് പോകുന്ന ആളുകളാണ്. ഇപ്പോൾ അധികം ആളുകളും ജോലി കഴിഞ്ഞ് വിശ്രമിക്കേണ്ട സമയവുമാണ്. അപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മങ്കൂസ് മൗലീദ് പൂർണ്ണമായിട്ട് നമുക്ക് പാരായണം ചെയ്യാം ഇൻഷാ അല്ലാഹ്. വിധി ഉണ്ടെങ്കിൽ നെറ്റ് പോവുക, കഫീലിൻ്റെ വിളി വരിക, അസ്രായിലിൻ്റെ വിളി വരിക, ഈ 3 വിളി വന്നാലും ഒരു ഡിസ്കൗണ്ട് ഉണ്ടാവില്ല, പോവേണ്ടി വരും. അപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് പറ്റുന്നവരൊക്കെ ജവാബ് ചൊല്ലിക്കുള്ളൂ. പക്ഷേ ഇങ്ങോട്ട് കേൾക്കൂല എന്നുള്ളൂ, ഇങ്ങോട്ടോടെ കേൾക്കും. പക്ഷെ എനിക്ക് കേൾക്കൂല എന്ന ഇത് പ്രോബ്ലം മാത്രമേ ഉള്ളൂ. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ ഈ സൗണ്ടിൻ്റെ വൈബ്രേറ്റിംഗ് നോക്കിയിട്ട് മനസ്സിലാക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവരും കഴിയുന്നവരൊക്കെ ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. മാക്സിമം ആളുകൾക്ക് എന്ത് ചെയ്യാം, ആളുകൾ പങ്കെടുപ്പിക്കാൻ വേണ്ടി ശ്രമിക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته
وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه بسم الله الرحمن الرحيم سبحان الذي أطلع في شهر ربيع الأول أيوة فيصل ألو اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا എന്തായി ഗോളെന്നാ اعتق رقابنا جميعا من النار بسم الله الرحمن الرحيم سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا أيوة فيصل നാളത്തെ ഡ്യൂട്ടിയുടെ ബുക്കിംഗ് കിട്ടിയതാണ് അവർക്കത്തെ ഇഷ്ടം അതിന് വലിയൊരു ഹൈറാണ് ഇനി വിളിക്കുമെന്ന് വിചാരിക്കുക بسم الله الرحمن الرحيم سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا وأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجهه أخجل قمرا وفرقدا ألا هو الذي تمثل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى فكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليه الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يديه الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام بألف عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فأحبتني الله في صلب آدم
آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي إلى الأصلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على سفاه قد صلى الله صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم ഇൻഷാല്ലാ റഫീഖ് യൂസുഫിൻ്റെ കഫീൽ ആർവൺ അൻവർ എല്ലാവരും ജവാബ് ചൊല്ലാൻ പറ്റുന്നവരൊക്കെ റൂമിൽ ബുദ്ധിമുട്ടില്ലാത്ത ആൾക്കാരൊക്കെ ചൊല്ലിക്കോളും. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب يا ربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ارتقبت على الخطا غير حسر وعهدا لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي إننا نرجو إلى كأس حوضك للعطش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب يا ربي الشفاعة حبلنا في القيامة مشفيقا واحلنا إضلاع يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب يا ربي രണ്ടാമത്തെ ഹിക്കായത്ത് ആരെങ്കിലും ചൊല്ലുന്നുണ്ടോ? മങ്കൂസ് മൗലിദിലെ രണ്ടാമത്തെ ഹിക്കായത്ത് ഉണ്ടെങ്കിൽ ടെക്സ്റ്റ് മെസ്സേജ് അയക്കി.
ഞാൻ ഇവിടെ റൂമിലാളുണ്ട്. എനിക്ക് പറഞ്ഞാൽ കേൾക്കൂല, എനിക്ക് എഴുതി അറിയിക്കണം. റഫീഖ് ഓതൂല. ചൊല്ലുന്നുണ്ടെങ്കിൽ ചൊല്ലുന്നുണ്ട് നീ എഴുതിട്ടോ. ഒരു മിനിറ്റ്, ഞാൻ അൽമാറ നോക്കട്ടെ സെബീന ഉണ്ടാന്ന് ഉണ്ടെങ്കിൽ ഞാൻ ഓതിക്കണം. എന്നാ ബാബു ചൊല്ലി. ബാപ്പു സെബീന തരാൻ പോയിക്കണം, ഇപ്പൊ വരും. തോന്നണിന്റെ അടുത്തൊന്നും ബാപ്പുവിന് സെബീന ഇട്ടെന്ന്. ബാപ്പോതും നോക്കട്ടെ സെബീന ഇട്ടാ നോക്കട്ടെ. എന്താ വലുതി കെട്ടി ആരെയും ചൊല്ലുന്നുണ്ടോ? സ്പീക്കറിനെ എനിക്കൊന്നും കാണാനില്ല. കഫീലെ കഴിഞ്ഞല്ലോ ഓതിട്ട് എടുത്തുവെച്ചാണ്, അവൻ മറന്നിട്ടുണ്ടാവും. അതെ ബാപ്പു ചെല്ലും. ബാപ്പു ഒരു സെബീനല്ല. നിങ്ങൾ നമ്മളെ കളിയൊക്കെ വേണ്ട, ഓതൊക്കെ ചെയ്യും. പക്ഷെ സെബീനല്ല, കാണാതൊക്കെ മറന്നിട്ടുണ്ട്. എന്നാ കഫീൽ ഓതിക്കടാ. കഫീല ആ ഓതിയ ചിലപ്പോ ഉള്ളവരും ടെക്സ്റ്റ് മെസ്സേജ് ആക്കി. ബാപ്പു എന്നാ മൊയിലേരന്നെ ഓതിക്കോളെ. സയ്യർ മൊയിലേറാ സാധാ എഴുതി വിട്, കേക്കൂല. എഴുതി വിട് മുപ്പർക്ക്. നിങ്ങൾ ബാപ്പു ബാപ്പു എന്നിട്ട് മൂപ്പർ ബാപ്പു സുന്നി മനസ്സില് എഴുതി വിട്. സാബിത്ത് ഓതൂല. യൂട്യൂബിൽ ഇല്ല എല്ലാരും കേട്ടിരിക്കും. ഞാൻ തന്നെ അങ്ങോട്ട് പൂർത്തീകരിക്കും. അതായിരിക്കും നല്ലത്. മനസ്സിലെ അതാണ്. അതെ, നമ്മൾ തന്നെ ഓതായിരിക്കും ഇപ്പം നല്ലത്. മജ്‌ലിസ് അലങ്കോലപ്പെടുത്തണ്ട. ചാൻസുകൾ നമ്മളെ തേടി വരില്ല, ചാൻസ് കിട്ടുമ്പോൾ മുതലാക്കണം. ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. روى كعب الأحبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور المخزون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها أطهر فتاة في العرب، وذلك في ليلة الجمعة من شهر رجب. أمر رضوان عليه السلام ففتح أبواب الجنان، وتزينت الحور والبلدان، ودقت بشائر الأفراح، وزحرت كواكب الصباح. ونادى مناد في السماء والأرض ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر. ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها احتز العرش طرا بشارة، وزاد الكرسي هيبة ووقارا، وامتلأت السماوات أنوارا، وضجت الملائكة تهليلا واستغفارا. فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنوار تلوح في جبهتها مؤتمنة، وآمنة به من المخاوف الكامنة، وظهرت لانتقال نوره الآيات، وتباشرت به جميع المخلوقات. ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الحنا بشرت في شعبان بنيل المنى، وقيل لها في رمضان لقد حملت بالمطهر من الدنس والخنا. وسمعت الملائكة
الملائكة في شوال يبشرونها بظفر بغاية المنى. ورأت الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها أبشري بصاحب الأنوار والبقار والسلام. وآتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وأعلمها برتبة محمد صلى الله عليه وسلم وجاهه الأسنى. وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قد دنا. واصطفت الملائكة منزلها في صفد فعلمت أن موعد السرور قد قرب ودنا. فلما حل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا. ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة. وحان بروز الشمس السعادة تلأله الحق نورا وضاء ونشرت له في الكون علام الرضا. وإذا بطائر أبيض قد سقط من الهبة فمر بجناحيه على بطن آمنة رضي الله عنها. وسرعا فضربها المخاض ليلة الاثنين 12 من شهر ربيع الأول. وبلغت صبيحتها نبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم أجمعين. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. ولد الحبيب السيد المطهر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. جبريل نادى في منصة حسنه هذا مالح الكون هذا أحمد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. هذا كحيل الطرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا السيد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. هذا جميل النعتي هذا المرتضى هذا مالح الوجه هذا الأوحد. يا ربي صل على النبي محمد الخلائق من جهنم منجي الخلائق من جهنم في غادي.
هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي قالت ملائكة السماء بأسره ولد الحبيب ومثله لا يولد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزياد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر صحيح المسند يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي صلى عليك الله يا علم الهدى ما ناحى طير في الغصون يغرد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي وروي أن آمنة رضي الله عنها رأت حين ولعته صلى الله عليه وسلم نورا أضاء له قصور بصرى من أرض الشام وروي أن آمنة رضي الله عنها قالت لما ولعته مد الدعاء عيني لأنظر ولدي فلم أره ثم وجدته في المخدع وهو مكحول مدهون مختون ملفوف بالثوب من الصوف الأبيض ألين من الحرير يفوح الطيب من جنابه فجعلت أنظر إليه وإذا منادي ينادي أخفوه عن أعين الناس قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر ولما كنت متحيرة من ذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر الطشت من الزبرجد الأخضر وفي يد الثالث حريرة بأضاء مطبية فنشرها فإذا هي خاتم يحير عيون الناظرين من شدة نوره حمل بني وناوله لصاحب الطشت وأنا أنظر إليه فغسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحب اختم بين كتفيه بخاتم النبوة وهو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين وقيل لما ولد صلى الله عليه وسلم خمدت تلك الليلة نار
بعد الضرام ولم تكن خمدت قبل ذلك ب1000 عام وارتج إيوان كسرى وسقطت منه 14 شرافا وغاضت بحيرة سامات وأصبحت أصنام الدنيا كلها منكوسة ورميت الشياطين من السماء بالشهب السواقب وانبلج الصبح الحق وبطل ما كان يعمله كل كاذب وروي عن يحيى بن عروة أن نفرا من قريش كانوا عند صنم من أصنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون في الجزور ويأكلون ويشربون وقد عقفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه فوجدوه مكبوبا على وجهه فأنكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صاعد ففعلوا ذلك 3 وهو لا يستقيم فلما رأوا ذلك أبدوا حزنا وتألما وأصبح العيد الذي كانوا فيه مؤتما فقال عثمان بن حبيرس ما له قد أكثر تنكس إن هذا لأمر حدث وأنشد قلبه إصلاب النار صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم إن شاء الله എല്ലാവരും പറ്റുന്നവർക്ക് ജവാബ് ചൊല്ലുക അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ يا صنم العيد الذي صفى حوله صناديد من وفد بعيد ومن قربي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات تنكست مقلوبا فما ذاك قل لنا فمن حزننا قد رد العير بالصحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البريات فإن كنت من ذنبي آتينا فإننا نبؤ بإقرار ونلوي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البريات وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوثان بالسيد ربي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير
بريتي تردى لي مولودين أضاءت بنوره جميع فجاج الأرض خوفا من الرعب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية ونار جميع الفرس قد خامدت له وقد بات الشاه الفرس في أعلى الكرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية فيا لقصين ارجعوا الله لعليكم وحب إلى الإسلام والمنزل الرحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية قال ابن إسحاق لما كان اليوم السابع دم عنه جده عبد المطلب وقام بأمره كما يجب ودعا قريش وأطعمهم وأكرمهم فلما أكلوا قالوا يا عبد المطلب ما سميت ابنك قال سميته محمد فقالوا قد رغبت عن أسماء آبائك قال أردت أن يحمده من على الأبرار محمد سموا نبي الهدى وهو أحق الناس بالحمد صلى عليك الله ما أشرقت شمس الضحى في ذلك السعد فلما كان وقت ظهور أسراره وإشراق الكون بأنواره فبينما آمنة رضي الله عنها في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة ولم تشعر إلا وقد أشرق في بيتها النور وعمها الفرح والسرور وأقبلت الملائكة والحور وحف حجرتها عنواع الطيور وهي تسمه لازدهامهم واختفالهم بقدوم الحبيب همسا وكيف لا وسيد العالمين في بيتها أمسا صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم ശബ്ദമൊക്കെ ഓക്കെ അല്ലേ കൂട്ട് കുറവൊന്നും വേണ്ടല്ലോ ഇടക്കിടക്ക് ചോദിക്കുന്നു എനിക്ക് ഇവിടെ അതൊരു സുഖം കിട്ടണില്ല അതാണ് إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى السرج صل رب العالمين على سيد الكونين والسرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالحجج صل رب العالمين على سيد الكونين والسرج
ومريضا أنت زائره قد أتاه الله بالفرج صل رب العالمين على سيد الكونين والسرج فزمن قد كنت بغيته والسماء في أرفع الدرج صل رب العالمين على سيد الكونين والسرج مازلا في الحب مهجته سامحا بالروح والمهدي صل رب العالمين على سيد الكونين والسرج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج صل رب العالمين على سيد الكونين والسرج أنت منجينا من الحرق من لهيب النار والأجد صل رب العالمين على سيد الكونين والسرج ذنبنا ما حين يمنعنا من ظروف الدمع والعجد صل رب العالمين على سيد الكونين والسرج حبكم في قلبنا محوا من رعين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين والسرج صبكم والله لم يخب لكمال الحسين والبهج صل رب العالمين على سيد الكونين والسرج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج صل رب العالمين على سيد الكونين والسرج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرج صل رب العالمين على سيد الكونين والسرج ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخرج صل رب العالمين على سيد الكونين والسرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين والسرج അവസാനത്തെ ഹിക്കായത്താണ് ഇൻഷാല്ലാ. قال علي بن زيد رحمه الله تعالى كان إلى جانب الرجل ذمي وكنت في شهر ربيع الأول أدعو الفقراء وأعمل مولدا للنبي صلى الله عليه وسلم فقال لي ذلك الذمي لم تفعل في هذا الشهر دون غيره فقلت فرحا بمولد رسول الله صلى الله عليه وسلم لأنه ولد في هذا الشهر فجعل يهزأ به فعز علي ذلك ووجدت من ذلك أمرا عظيما فلما نمت في تلك الليلة رأيت رسول الله صلى الله عليه وسلم في المنام فقال لي ما بك فأخبرته بخبري مع الذمي فقال لا تحزن فإنه يأتي إليك غدا وهو مؤمن قال فاستيقظت وقد زاد وجدي وأنا أنتظر إنجاز وعدي
وصحب المدامع قد جرت على خدي وإذا بالباب يطرق والذمي يقول افتح فقد زال صدى قلبي إن كان الحبيب قد كان عندك فالبارحة قد كان عندي قال ففتحت له الباب فدخل وهو يقول لا إله إلا الله محمد رسول الله فقلت له ما شأنك قال رأيت ليلة رجل محصر الوجه طيب رائحة عظيم الحيبة أزج الحاجبين سهل الخدين إذا تكلم فعليه البهاء وإذا صمت فعليه الوقار خلط المنطق إذا طلع تقول هذا البدر المنير وإذا مشى يفوه منه المسك والعنبر ما أحسن وجعه وما أطيب رائحته فأردت أن أقبل يديه قال أتقبل يدي وأنت على قال تقبل يدي وأنت على غير ديني فقلت من أنت الذي من الله علي بك قال أنا الذي أرسلت رحمة للعالمين أنا سيد الأولين والآخرين أنا محمد خاتم النبيين ورسول رب العالمين فقلت لا إله إلا الله محمد رسول الله ففتح يديه وعنقني ثم قال هذه الجنة وذاك القصر لك فقلت ما علامة ذلك قال أن تموت غدا قال صاحب الحكاية فبينما هو يحدثوني وإذا بالباب يطرق وقائل يقول إن كنت أنت حظيت يوما باللقاء زال الجفا عنا وقد زال الشقاء فقلت له من هؤلاء قال زوجتي وابنتي قال فدخلتا وهما تقولان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال لهما كيف إيمانكما قالتا رأيناه كما رأيت رأي عين وإن كان وعدك بقصر فقد وعدنا بقصرين قال فمات الرجل في الوقت وفي الغد ماتت ابنته وفي اليوم الثالث ماتت زوجته رحمهم الله تعالى ورحمنا معهم الحمد لله الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غديم أيوة نعم ضروري طيب خلاص ان شاء الله 15 20 دقيقة بعدين نمشي مو مشكلة خلاص طيب
أحيا ربيع القلب شهر المولد كل الأنام بذكر مولد أحمد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي جاءت لي مولده شريف بشائر وخوارق العادات ليلة مولدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي പ്രശ്നങ്ങൾക്ക് ജവാബ് ചൊല്ലണം. ഞാൻ ഡയറക്റ്റ് ബൈറ്റ് ചൊല്ലിപ്പോ ഇൻഷാ അല്ലാഹ്. آياته والمعجزات كثيرة شهدت بصحتها عقول الحساد البدر شق بأمره والشمس إذ غربت له ردت بغير تردد والوحش والأشجار قد سجدت له وعليه قد سلمنا بعد تشهدي ومن الياسير سقى وأطعم جيشه حتى اكتفوا ويسيره لم ينفدي وله الوسيلة والفضيلة والعلا ومقامه المحمود يوم الموعد أوصافه ما يطاهي تعدادها فالمدح يقصر أم بلوع المقصود يا سيد السادات جئتك قاصدا أرجو حماك فلا تخيب مقصدي قد حل بما قد علمت من الآذى والظلم والضعف شديد فأسعدي ما لي سوى حبي لديك وسيلة فامنن علي بفضل جودك أسعدي إني نازلك والنازل لديك يا خير الآنام بكل خير يغتدي فعليك منا كل وقت دائما أزكى الصلاة مع سلام السرمدي وعلى صحابتك الكرام جميعهم والتابعين لهم بخير فاجهدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي അൽഹംദുലില്ലാ സുമ്മ അൽഹംദുലില്ലാ ഹബീബായ മുത്തുനബിയുടെ ജന്മദിനം മാസത്തിൽ അവിടുത്തെ രാവിലെ പരിപൂർണമായിട്ട് മങ്കുസ് മൗലീദും ഹദ്ദാദ് റാത്തീബും ഒക്കെ ചൊല്ലാൻ നമുക്ക് സാധിച്ചു. അല്ലാഹു നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ചെറിയ ദുആ ചെയ്ത് നമുക്ക് കൂട്ടിക്ക് സമയമായി. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع
جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ووليك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزقام وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقي والداء القامي والوباء القاطع إنك مجيب سامع. وأن تصرف عنا الطاعون والبلاء وتعصمنا من إنزال قهرك والوباء واحتجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر الوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. رحمنا يا راج سيداയ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയത് പറഞ്ഞത് കേട്ടത് ഹദ്റാത്തീബ് ഖസീറത്തുൽ ബുർദ മറ്റത് കാറുകളും അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും പിഴവുകളും അദബുകേടുകളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം വിട്ടു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഇതിന്റെ മിസ്ലി സവാബിന് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടി ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവരെ സമയം കണ്ടെത്തിയവരെ അല്ലാഹുവേ മറ്റുള്ളവർക്ക് എത്തിച്ചവരിലേക്ക് ചെയ്തവരെ എല്ലാ നിലക്കും ശാരീരികവും മാനസികവും സാമ്പത്തികമായി സഹായിച്ചവര് സമയം കണ്ടെത്തിയവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ ഇവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇവിടെ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ, ഖബർ നീ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഇതിന് ചെലവാക്കിയ സമയം അല്ലാഹ് നീ ബറക്കത്തുള്ളതാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവസാനത്തെ റബീഉൽ അവ്വലാക്കല്ല അല്ലാഹ് നീ ജീവിതത്തിൽ ഒരുപാട് റബീഉൽ അവ്വൽ പങ്കെടുക്കാൻ മൗലീദ് ചൊല്ലാൻ ബുർദ ചൊല്ലാൻ ഞങ്ങൾക്ക് നീ ആരോഗ്യം ആഫിയത്തും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ആഫിയത്തും ആരോഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിലല്ല ഞങ്ങളെ സാധുക്കളായ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ചെയ്തു പോയ പാപങ്ങൾ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ. നീ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളെ ഇഷ്ക് വെക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് ഒരുമിച്ച് കൂടിയത് നിന്നൊരു കാരണമാക്കണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന്
മുത്തുനബിയുടെ ഷഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഇരുലോകവും നീ വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും മുത്തുനബിയെ ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ കാണിച്ചു തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈ ലോകത്തോട് കൂടെ പറയുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ഇബ്ലീസിന്റെ ശർറിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പ്രിയപ്പെട്ട സഹോദരൻ അൻവർ അല്ലാഹുവേ ജോലിയിൽ ബർക്കത്തുണ്ടാവാൻ വേണ്ടി അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എല്ലാവരുടെയും ജോലി നല്ല ബർക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. സമയങ്ങളിൽ നിന്ന് നല്ല ബർക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഇൽമിൽ മക്കളിൽ ഭാര്യ മക്കളിൽ മാതാപിതാക്കൾ സഹോദര സഹോദരിമാര് മിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും അല്ലാഹുവേ ജോലി നല്ല ബർക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ബർക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ഒരാളുടെ മുന്നിലും കൈനീട്ടാതെ ഒരാളുടെ മുന്നിലും അഭിമാനം പണയം വെക്കാതെ ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഉള്ള ജോലി നീ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ കടമുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ മൗലീദിന്റെയും ബുറുദയുടെയും ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെയും ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. ഹലാൽ സമ്പാദിക്കാൻ ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ഫിത്നകളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ ശർറിൽ നിന്നും നീ കാക്കണേ റഹ്മാനെ. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ മദ്ഹ് ചൊല്ലി മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കിബ്റില്ലാത്ത ഹസദില്ലാത്ത ഉജ്ബില്ലാത്ത റിയാ ഇല്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സ്, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരുടെ അസൂയകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരുടെ കെണിവലകളിൽ നിന്ന് ചതിയിൽ നിന്ന് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഒരു അപകടത്തിലും നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ. ഒരു ചതിയിലും ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഒരു ചതിയിലും ഞങ്ങൾ നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ. കണ്ണേറിൽ നിന്ന് നാവേറിൽ നിന്ന് സിഹ്റിൽ നിന്ന് ഒക്കെ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. നിന്റെ പൊരുത്തത്തിൽ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ സഹോദര സഹോദരിമാരെ എല്ലാവരുടെയും മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പ്രിയപ്പെട്ടവരുടെ മൊത്തം അല്ലാഹുവേ എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എന്ത് രോഗമാണെങ്കിലും അല്ലാഹ് നീ വിചാരിച്ചാൽ ഒരു സെക്കൻഡ് പോലും വേണ്ടല്ലോ റബ്ബേ. രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ആരുടെങ്കിലും ശരീരത്തിൽ മാരകമായ എന്തെങ്കിലും രോഗാണുക്കൾ ഉണ്ടെങ്കിൽ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ചൊല്ലി അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ബദരീങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ നശിപ്പിച്ച് കളയണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പ്രിയപ്പെട്ട സുഹൃത്ത് അല്ലാഹുവിന്റെ ഉപ്പ മരണപ്പെട്ടവര് അല്ലാഹുവേ പലരുടെ മാതാപിതാക്കൾ നാരണ്ട് ഖബറിലാണ്. അല്ലാഹുവേ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ അല്ലാഹ്.
ചെയ്തു പോയ ദോഷങ്ങൾ നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. ഖബർ നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ, ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഒരാളെയും രോഗികളായി നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. അവരവരുടെ കാര്യങ്ങൾ സ്വന്തമായി ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരെ അറക്കുന്ന വെറുക്കുന്ന ഇഷ്ടപ്പെടാത്ത രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെ നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെറുതും വലുതുമായി ഒട്ടനവധി നിരവധി തെറ്റുകുറ്റങ്ങള് ഞങ്ങളുടെ അവയവങ്ങൾ കൊണ്ട് മനസ്സുകൊണ്ട് ഞങ്ങളുടെ ശരീരം കൊണ്ട് ചെയ്തു പോയവരാണ്. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിന്റെ ചൊല്ലിയതുക്കാരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. ഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ്, പാപങ്ങൾ നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. പാപങ്ങൾ നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ മഹ്ശറ മൻസബിൽ കൂടി നിൽക്കുന്ന ജനങ്ങളുടെ മുന്നിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ വഷളാക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ചെയ്തു പോയ ദോഷങ്ങൾ കാരണം നീ വഷളാക്കല്ല റഹ്മാനെ. പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ, നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ الله. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇഷ്ടപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ട മജ്ലിസുകൾ നമ്മുടെ ഈ മജ്ലിസ് അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. നാളെ അല്ലാഹുവിന്റെ അടുക്കൽ ചെല്ലുമ്പോൾ വലിയ പ്രതിഫലമുള്ള ആ മജ്ലിസുകൾ നമ്മുടെ ഈ മജ്ലിസും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും ബഹുമാനപ്പെട്ട റഫീഖ് സാഹിബ്, അതുപോലെ ആർമൻ ഗ്രൂപ്പ്, അതുപോലെ അൻവർ കാട്ടിലെ രാജാവ്, ഹബീബ, അതുപോലെ 1K AK എന്താ വന്നിട്ട്, അതുപോലെ ഫർഹാന, സാബിത്ത്, മറ്റ് താഴെ ഇരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനു വേണ്ടി ചെലവഴിച്ച ഒരുപാട് തിരക്കിനിടയിലും ജോലി തിരക്കിനിടയിലും ഉറങ്ങാൻ കിടക്കാൻ പോയവരൊക്കെ ഉണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഇതിനു വേണ്ടി മുത്തുനബിയെ സ്നേഹിച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ ഇഷ്ക് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ ശഫാഅത്ത് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് മജ്ലിസിനെ ധന്യമാക്കിയ മജ്ലിസിനെ പല നിലക്കും പ്രോത്സാഹിപ്പിച്ച മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ പകരമായി ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനും അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന ആ ഒരു കൂട്ടത്തിലും മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കൊടുക്കാനും അതുപോലെ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ നമുക്ക് എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ഇതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹു ഉസീഖും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. നാളെ രാവിലത്തെ മജ്ലിസ് നേരത്തെ ഉണ്ടാവില്ല, ഡ്യൂട്ടിൻ്റെ 6:20 ഡ്യൂട്ടി ഉണ്ട്. 7-8 മണിക്ക് ശേഷം അല്ലെങ്കിൽ 9 മണിക്ക് ശേഷം ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ചൊല്ലും ഇൻഷാ അല്ലാഹ്.